پانچواں فیز جاری ہے۔ اس فیز میں ہم یہ وعدہ کرتے ہیں کہ ہم جتنے بھی لاپتہ افراد ہیں، ان کے بارے میں اتھینٹک ڈیٹا کلیکٹ کریں گے اور اس کے ساتھ ساتھ اپنی قوم کو منظم کرتے جائیں گے تاکہ ہم اس ریاست کو تھکانے پہ مجبور کر سکیں۔ قبضہ گیر اپنے وقت کے ساتھ نہیں چل سکتا، وہ تھک جاتا ہے، لیکن جو مظلوم ہوتا ہے، اس کے لیے تھکن جیسے الفاظ معنی نہیں رکھتے، کیونکہ اس کے لیے جو منزل کی چاہ ہوتی ہے، وہ تمام خواہشوں سے حاوی ہوتی ہے۔ آپ سب دیکھیں، ہمارے ساتھ وہ مائیں بہنیں موجود ہیں جو پچھلے 14 سالوں سے جدوجہد کر رہے ہیں مگر نہیں تھکے۔ ہاں، میں سمی دین کی بات کر رہی ہوں، جن کے والد پچھلے 14 سالوں سے ریاست کے عقوبت خانوں میں قید ہے۔ مگر کیا سمی دین تھکی؟ مگر کیا سمی دین مایوس ہوئی؟ کیا وہ اس جہد سے دستبردار ہوئی؟ سمی کے لیے اس کی منزل راستے کے تمام رکاوٹوں سے زیادہ ہے۔ من سمی دین ءَ توار پر کنیں کہ بیت ءُ وتی گپ ءَ درشان بکن۔ منتوار شما۔ من وتی گپاں بندات کنگا چہ پیسر شہید بالاچ ءِ گوما کل ہما شہیداناں سوریں سلام پیش کنی کہ آ صرف پہ بلوچ ءِ نام ءِ سرا جنگ بوتگاں۔ آئی شہ پد من ادا نشتگیں ہما پیریں زال، پیریں مات، گوار، چک، برات، ہمبل، سنگت، کلاناں مبارک بات دئی۔ ہما بیگواہیں مردمانی کہولاناں ما مبارک بات دئی کہ 20، 20 سال ایں، 10 سال ایں کہ آ سڑکانی سرا نشتگاں، وتی بیگواہیں مردمانی واسطہ جہد کنگایاں۔ بلے آوانی جہد ءَ، آوانی ہمے مستقل مزاجی ءَ مرچی اے رنگیں شکلے داتا، مرچی مزاحمت ءَ اے رنگیں چیدگے جوڑ بوتا۔ اے ہما بیگواہیں شہید بوتگیں مردمانی کہولانی جہد ایں۔ و من ہما پیریں زالاناں سلام پیش کنی، ہرچ ہما یک سنگتارا، ہمراہارا کہ آئی مارچ ءَ گوں ہمراہ بوتا، آئی ءَ ڈکھ دیستا، گرفتاری دیستا، سردی ءَ لرزگا بوتا، بلے آ بے ہمت نہ بوتگا، بے حوصلہ نہ بوتگا۔ اچ تو پد من ہرچ ہما بلوچ درقوم، ہرچ ہما یک مردمے کہ آئی ءَ جہد ءِ توکا مئے ہمراہداری کتا، آ مئے توار جوڑ بوتا، آئی ءَ مئے واسطہ دو گپ لکھتا، آئی ءِ واسطہ مئے واسطہ چار گام جتگے، آئی ءَ مارا مالی کمکی کتا، آئی ءَ مارا وتی لوگ ءَ جاگہ داتا۔ اسلام آباد ءِ مخلوق بہ بیت، کے پی کے ءِ مخلوق بہ بیت، سندھ ءِ مخلوق بہ بیت، ہر چما انسان دوست مخلوق کہ آہاں اے تحریک ءِ توکا مئے ہمراہ داری کتا، چاہے منظور پشتین بہ بیت کہ آ بلوچ ءِ گوما نزیکی کنگ ءِ وجہ تا روچ مروچی بندیگ جاہ بند ایں۔ و ہرچ ہما مردم کہ مئے وجہ آئی ءَ تھریٹ فیس کرتا، آئی ءَ دھمکی دیستا، بلے آ وتی ہمے انسانی ذمہ واریانا ہرچ پیما پیلو کنگا بوتا۔ مئے گوما ہما رنگیں بہادریں شیرزالیں مات گونا، چاہے ذاکر جان ءِ مات بہ بیت، سیما بہ بیت کہ 7 سال انت متواتر سڑکانی سرا انت۔ سیما ہما زال انت کہ آ وتی دو چک ہمے روڈانی سرا، سڑکانی سرا آئی ءَ رودینتگ و مزن کرتگاں۔ ادا انچ انچیں چک ہستاں کہ آوانی کسانی مزن بوتا و آوانی جوانی پیر بوتا، بلے آ مئے احتجاج ءِ توکا ہواراں۔ آ انگتا پر امیداں، آ انگتا حوصلہ منداں۔ ما ہمے سرپد بی کہ ہما راجانی توکا، ہما راجانی توکا کہ اودا زالبول کمتر سمجھگ بیتیں۔ من مروچی ہما بلوچ راج ءِ توکا بحیثیت یک بلوچ زالبول ءِ پہر بندی کہ من یک انچیں راجے باروں کہ اود زالبول مزاحمت کنگا زاناں، اود زالبول جد و جہد کنگا زاناں، اود زالبول وتی بیگواہیں براتانی چکانی واسطہ سڑکانی سرا درآیگا زاننت۔ تنی وہدا گوہاراں براتانی سرا پہر بستا، ماتاں وتی بچانی قربانیانی سرا پہر بستا۔ بلے من مرچی گوشی کہ برات ہما شیرزالیں گوہارانی قربانی ءِ سرا پہر بہ بندنت۔ مرچی ورنائے مات، ورنائے ہما بچ ہستاں، ورنائے ہما چک ہستاں، آ وتی پیریں ماتانی قربانی ءِ سرا پہر بہ بندنت کہ آوارا مرچی چوشیں مات رستا کہ آ آوانی مقدمہ زورگا کندا تاکہ تا اسلام آباد ءَ روگا زاننت۔ بلوچستان ءِ ہرچ ہما کنڈ کہ آئی ءَ روانک کشتا، مئے حمایت کرتا، آ چاہے سراوان بہ بی، جھالاوان بہ بی، مکران بہ بی، کجام کنڈ دمگ بہ بی، ہرچ میتگ ءِ مردماں، ہرچ علاقہ ءِ مردماں وتی بلوچ بوگ ءِ ذمہ واری پیلو کرتگاں۔ کلیں بلوچستان ءَ، خاص طور ءَ چلتن ءِ شال ءَ، شال ءِ پر مہریں مخلوق ءَ مارا عزت و شرف دات، ما ایشاں کدی بے ہیال بوت نہ کنیں۔ انچو کہ ریاست ءَ و آئی ءِ ایجنٹ ءَ مئے ہلاپ ءَ متواتر پروپیگنڈا کنگ و مارا ذہنی ٹارچر کنگ بوت۔ مارا کم شرف کنگ بوت، بلے مئے قوم ءَ مارا ہما مہر، ہما عزت دات کہ آ مئے واسطہ سک باز انت۔ ما تا زندگی ما اے چیز ءَ بے ہیال بوت نہ کنیں۔ وتی مہلوک ءِ مہرانی دیما ما کلیں اذیت، ما کلیں کم شرفی، ما کلیں تشدد بے ہیال کرت، پرچا کہ مارا اوست چہ وتی بلوچ قوم ءَ بوتا۔ مارا اوست چہ ریاست ءَ نہ بوتا۔ من شمارا جست کنگ لوٹیں کہ آیا شما وتی مات گوارانی سراں چہ گشان بروکا برداشت کت کنے کہ ہمایاں شمئے مات گوارانی سرانی سرا گشان لگوشتگاں؟ من شمارا جست کنگ لوٹیں کہ شما وتی مات گوارانی ہمے ہما ارسانا و اسکارگانا بے ہیال کت کنے کہ 10 10 سالیں بزگاں شپاں واب نہ رواں؟ یک درآمدے کئیت و منی تئی سرا مستری کنت، بلے ما شما چے آں؟ ما برداشت کنگایاں۔ منی مڑاداریں برات گواراں، اے جنگ سمی ءِ نہ انت، اے جنگ ماہرنگ ءِ نہ انت، اے جنگ شمئے انت، شمئے رکینگ ءِ ہاترا انت، مئے و شمئے پجار و باندات و مئے شمئے بقا ءِ واسطہ انت۔ اے دنیا ءِ کلیں مظلوم قومانی جنگ انت۔ اے جنزارا دیما روگی تا ہما وہدا کہ مئے مات گوارانی، مئے چکانی دیما درد ءِ بدلا کندگ نیتکا۔ تا ہما وہدا دارگی کہ آہانی چماں درد ءِ ارسانی بدل وشی ءِ ارس نیتکگاں۔ تا ہما وہدا کہ مئے و شمئے ورنا چہ بندی جاہاں آجو نہ بوتگاں، تا ہما وہدا کہ مارا شمارا شپ و روچ وتی بیگواہیں مردمانی لاش کپگ ءِ خوف و ترس نہ بیت۔ تا ہما وہدا کہ مئے شمئے چک بازار ءَ اگاں رواں گڑا ما شما مہ ترسیں کہ آ برے بیگواہ نہ بیتیں۔ تا ہما وہدا کہ ما مرگ ءَ را شپ روچ وتی چماں چہ نہ گندیں، بلے ما آسودگیں ساہ کشیں۔ ما اے ریاست ءَ را ہرچ رنگا، ما ایشی کرا نشتگاں، ما ہرچ رنگا موقع داتا، ہرچ رنگا مذاکرات کرتا۔ چاہے مئے 2010 ءِ احتجاج بہ بنت، چاہے 2013 و 14 ءِ پیدل لانگ مارچ بہ بیت، ہما پیدل لانگ مارچ کہ بیگواہیں مردمانی کھولاں کوئٹہ ءَ بگر تاں کراچی، کراچی ءَ بگر تاں اسلام آباد ءَ 318 روچ ءَ پیدل پند کتا وتی بیگواہیں چکانی درا کنگ ءِ واسطہ، آوانی پٹگ ءِ واسطہ۔ بلے مارا چے بوتا؟ مارا دروگیں آسرا دئیگ بوتا۔ ما 2021 ءَ اسلام آباد ءَ ہمے سردی ءِ تہا 15 روچ ڈی چوک ءَ نشتیں۔ آخری اتکا مارا گوشتش کہ شما پاد بیائے، ما وتی وزیر اعظم ءِ گوما شمئے ملاقات کنائینیں، شمئے گپ گوش دارگ بی۔ ما وقتے وزیر اعظم ءِ کرا شتاں، ہمے امید ءَ گوں کہ مارا حالے رسی کہ مئے بیگواہیں مردم، مئے بیگواہیں چک کجایاں۔ گڑا مارا جست کنگ بو کہ شمئے معاملہ چی انت؟ ہما جاگہ کہ ما وتی چکانی پٹگ ءِ واسطہ ہمے امید ءَ گوں ما شتیں کہ مارا مئے چکانی حالے سر کنگ بیت، اودا مارا چہ جست کنگ بوہگا ایں کہ شمئے چکانی چے بوتا، کیا برتا۔ ما 2022 ءَ ہمے کوئٹہ ءِ ریڈ زون ءَ ما 50 روچ نشتیں۔ ما 50 روچ وتی بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ نشتیں، ما جدوجہد کو۔ آخر ءَ چی بوتیں؟ ہمے سرکار ءِ لہتے دروگیں نمائندہ اتکاں و ایشاں مارا لہتے دروگیں دلاسا دات و ادا چی شتاں و واپس تو ندی کدی گار بوتاں شتاں۔ و ہنونی رند بہ بیت کہ ما ادا چہ در اتکیں، دیم پہ اسلام آباد ءَ شتیں، گڑا ایشانی ہمے رویہ ءَ گندگ ءَ چہ پد ما مزنیں امید نہ داشت، ما مزنیں یقین نہ داشت، پرچا کہ ما اے ریاست دیستا، ما اے ریاست ہر رندا موقع داتا، ما ہرچ رندا ایشی کرا نشتگاں، بلے ہرچ رندا آئی ءَ بلوچ ءِ سرا سنجیدہ عمل نہ کرتا۔ آئی ءَ ہرچ رندا بلوچ ءِ گوما صرف گوازی کرتا۔ آئی ءَ ہرچ رندا مئے و پیریں ماتانی چکانی ارسانی گوما صرف گوازی کرتا۔ آئی ءَ ہرچ رندا وتی کسے ایکسپلائٹ کنوکیں سوالانی گوما صرف مئے ہما کہ ذہن استاں آیانی سرا واد پر رتکا۔ اے ریاست ءِ واستہ کدی ہم ما شما پرائیورٹی نہ ایں۔ بلوچ ءِ جیڑہ کدی ہم یک پرائیورٹی جوڑ نہ بوتگاں۔ کدی مئے و شمئے مسئلہ ءَ ترجیح نہ دنت ایں۔ ما ہمے امید ءِ توکا مروچی مارا شمارا اے چیز زانگی آں کہ مارا شمارا چی کنگی، مئے شمئے ذمہ واری چی آں۔ بلے من پہر بندی اے گپ ءِ سرا کہ مروچی بلوچ راج ءَ مئے سر برز کت۔ ما ہما گپ ءَ را پہ پہر ءُ شان اسلام آباد ءَ گوشگ ءَ اتاں کہ بلوچ مہلوک مئے گوما ہوار ایں، بلے مرچی واقعی بلوچ مہلوک ءَ ثابت کت کہ بلوچ مئے گوما ہوار ایں۔ من پدا ہمے گوشیں کہ بلوچ ءِ باسما بوگ المی انت۔ اے ریاست بلوچ ءَ نہ لوٹیت، اے بلوچستان ءَ لوٹیت۔ بلے من تو وتی زمین ءِ رکینوکاں۔ بلے منی تئی واسطہ، اے ریاست ءِ واسطہ بگندے، اے ملک ءِ ساحل ءُ وسائل اہمیت دارنت۔ بلے منی تئی واسطہ بلوچ ہمے ہاک، ہمے ہاک ءِ سرا کہ ما شما اوشتاتگیں، ہمے ہاک اہمیت داریت۔ مئے شمئے پجار ہمے ہاک انت۔ ما شما چمیشی چہ رستگاں، چمیشی چہ زندگاں۔ ءُ ہمے ہاک مارا رودینگ ءَ، مارا زندگ دارگ ءَ انت۔ ءُ ما شما اے چیز ءِ واسطہ ودار مکنیں کہ اے ریاست ءَ را اگہ بلوچستان لوٹیت، گڑا ما ہم انچو خود غرض بباں۔ اناں، مارا اے ریاست ءِ، مارا اے وطن ءِ سرزمین ءِ ساحل ءُ وسائل اناں، مارا ہمے ہاک ہم دوست انت، ہمے ہاک ءِ سرا کہ ما شما اوشتاتگیں مرچی۔ اے ریاست بلوچ وانگ ءَ چہ ترسیت۔ اے ریاست بلوچ مچی ءَ چہ، بلوچ یک مشتی ءَ چہ ترسیت، خوفزدہ بیت۔ اے ریاست بلوچ زانت، بلوچ باشعور بوگ ءَ چہ ترسیت۔ مرچی پرچا خوفزدہ ایں؟ مرچی پرچا ڈاکٹر ماہ رنگ ءِ رندا کپتا؟ پرچا کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ نمائندگی ءَ کنگا انت۔ اے ریاست چہ ہما نمائندگی ءَ بیت خوفزدہ ایں۔ ہما نمائندہ ءَ چہ بیت خوفزدہ ایں۔ شما بچارے، یہ وڑا چیک بکنے کہ یک طاقتوریں ملکے چہ بلوچ ءِ آگاہی ءُ باسمائی ءَ ترسیت۔ دو چار پیریں زال، پیریں مات اسلام آباد ءَ شتاں، آیاں سیکورٹی تھریٹ الرٹ جاری کت۔ گڑا مارا شمارا وترا غیر، مارا شمارا وترا معمولی سمجھگی نہ انت۔ مئے شمئے براتاں ءُ بچاں بل، مئے شما ہما پیریں زال کہ آ پہ دستا گرگا پاد کایاں گام جناں، ہما کہ وہدے اسلام آباد ءَ سر بوتاں، گڑا اودا سیکورٹی تھریٹ جاری کنگ بوتیں۔ گڑا مارا شمارا وتی کچ، وتی اہمیت وت زانگی کہ ما کئیں۔ اے ریاست ءَ 75 سال انت کہ بلوچ ءَ را استحصال کنگ ءَ انت۔ بلوچ زمین ءَ لٹگ ءَ انت۔ وتی آورتگیں میر، معتبر، نواب، سردار، آیانی دست ءَ مارا شمارا بزگ کنگ ءَ انت۔ ہما ریاستی میر معتبر کہ آرگ بوتگ ءُ مئے شمئے سرا مسلط کنگ بوتگاں، آ ریاست ءِ دلالاں، آ مرچی بلوچ زمین ءِ بہا کنگ ءَ منی دست مان انت۔ مروچی ہما منی چکاں بچارے کہ دنیا ءِ مزن مزنیں ملکاں مزنیں شاہدربرجاہاں وانگ ءَ آیاں۔ مروچی روچ پہ روچ ءَ خلیج ءَ، یو کے ءَ، یو مرچی گیس، سنگ مرمر، سہرانی ٹرک در آئیگا انت۔ بلے مروچی بلوچ چکے واسطہ یک اسکول جوڑ نہ بیت، چھاونی جوڑ بیت، اسکول جوڑ نہ بیت۔ مارا شمارا سرپد بوگی۔ مئے شمئے یک کتاب ءِ دستا کنگ ءِ سرا پابندی استیں، بلے مروچی منشیات خریدی لوگ لوگا سر کنگ بوتا، میتگ میتگا سر کنگ بوتا۔ مارا شمارا اے چیزانی سرا سوچ جنگی، مارا شمارا اے چیز پامگی آں کہ ما بار بار نسل کشی ءِ گپا جنیں، گڑا نسل کشی یکے اے نہ ایں کہ در پہ تپنگ جاں۔ نسل کشی ایشی کہ مروچی مئے پورا یک نسلے را نفسیاتی مریض جوڑ کنگ بوتا، ذہنی مفلوج کنگ بوتگاں۔ مئے تعلیم یافتہ طبقہ مروچی ہارٹ اٹیک ءَ چہ مرگا آں۔ کینسر ءَ بگر، روڈ ایکسیڈنٹ ءَ بگر، کجام کجام جیڑہ نہ ایں کہ آئی توکا بلوچ مرگا نہ ایں۔ نسل کشی ہمیش انت کہ مارا شمارا مرچی ذہنی مفلوج کرتگ کہ اے ہم یک نسل کشی یے۔ ما شما وتی مرچی حق ءَ نہ زانیں، ما شما دو چار گپ جنگ ءِ واسطہ ترساں، اے ہم یک ذہنی مفلوج کنگے، اے ہم یک نسل کشی یے۔ من لہتے گپ پہ ہما مردماں اردو زبان ءَ جنگ لوٹیں کہ آ بلوچی سرپد نہ بنت۔ میں اس ریاست کو بار بار کہہ چکی ہوں کہ آپ ہمت اور جرات کریں، خوف اور بزدلی سے نکل کر سیدھا سیدھا لواحقین کو یہ بتا دیں کہ ہم آپ کے پیاروں کو شہید کر چکے ہیں۔ اگر آپ کو اتنی ہمت نہیں ہے تو پھر اٹھا کر اور غائب کیوں کرتے ہیں؟ باعث افسوس، باعث شرمندگی کا مقام ہے کہ جس کو لوگ کہتے ہیں ایٹمی طاقت ریاست، مگر اس ریاست کی اوقات اور حقیقت یہ ہے کہ نہتے خواتین کو ہراساں اور دھمکی دینے کے لیے چند کرائے کے قاتل اور غنڈوں کا سہارا لے رہی ہے۔ اپنے دشمنوں کی اپنے بارے میں رویوں اور سلوک اور رد عمل کو دیکھ کر ہمیں فخر ہو رہا ہے کہ ہم اپنا فرض درست طریقے سے نبھا رہے ہیں، اس لیے اسے اتنی تکلیف ہو رہی ہے، اسی لیے آج ہماری آواز کو کچلنے کے لیے کس کس طرح کے حربے استعمال کیے جا رہے ہیں۔ میرے بلوچوں، میں آج آپ سب سے یہ پوچھنا چاہتی ہوں، کیا ہمارے مطالبات اتنے مشکل اور غیر زمینی تھے کہ وہ حل ہو نہ سکیں؟ آخر ہمارے مطالبات کیا تھے؟ بس یہی کہ بلوچوں کو انسان سمجھا جائے، بس یہی کہ ان کو انسانی حقوق دیے جائیں، جن کا وعدہ اقوام متحدہ کے چارٹر میں ہے۔ بلوچوں کو جان و مال کی تحفظ دی جائے، بلوچوں کو اپنی بے گناہی ثابت کرنے کے لیے عدالت اور کچہریوں کا حق دیا جائے۔ یعنی ہم کوئی سونا چاندی نہیں چاہتے، ہم صرف اور صرف ایک برابر کے انسان ہونے کے لیے جدوجہد کر رہے ہیں۔ کیا بلوچوں کو انسان سمجھنا اور ان کے ساتھ انسان جیسا سلوک رکھنا اتنا مشکل ہے کہ فوج، عدلیہ، انتظامیہ، میڈیا ایک صف میں کھڑے ہو کر ہمارے خلاف باقاعدہ مہم شروع کر چکے ہیں اور پوری ایڑی چوٹی کا زور لگا کر یہ ثابت کرنے کی کوشش کر رہے ہیں کہ ہم بیرونی ملکوں کے ایجنٹ ہیں۔ جتنی کوشش انہوں نے ہمیں جھٹلانے میں کر دی، اگر اس سے آدھی کوشش وہ ہمارے مسائل کو حل کرنے کے لیے کرتے تو شاید آج ہمارے مسئلے حل کی جانب جاتے، لیکن وہ بلوچوں کو انسان ہی نہیں سمجھتے، وہ کالونی سمجھتے ہیں۔ اور وہ یہ بلوچستان اور اس کے ساحل اور وسائل کسی بھی قیمت پر ہتھیانا چاہتے ہیں اور اس کے لیے چاہے انہیں بلوچوں کی لاشوں کی انبار بھی لگانے پڑے۔ اس لیے ہم اسلام آباد سے خالی ہاتھ آئے، اس لیے ہمیں ذلیل کیا گیا، سنا نہیں گیا، روڈوں پر گھسیٹا گیا۔ اسلام آباد میں نہ صرف ہماری ماؤں اور بہنوں کی نہیں، بلکہ بلوچ قوم کے سر سے عزت کا چادر، دوپٹہ کھینچا گیا۔ اور ہمیں اب وہاں سے کوئی امید نہیں ہے، اس لیے کہ ہم اپنے بلوچوں کے پاس آئے ہیں، کیونکہ آپ سب کو سمجھانے کے لیے دلائل کی ضرورت نہیں۔ بیمار ہیں، اس لیے کہ آپ پر ریاست کے پروپیگنڈوں کا اثر نہیں ہو رہا۔ یہاں پر موجود ہر ایک کا کوئی بھائی، رشتہ دار، ہمسایہ، کوئی نہ کوئی ابھی تک یا لاپتہ کیا گیا ہے یا غائب کیا گیا ہے۔ سب اس درد سے واقف ہیں، سب اس تکلیف دہ عمل سے گزر چکے ہیں۔ اس